چلا۔ میں بھیڑا کنجے چلائیں، نہ من کائے تھوڑا منہ آئی تیں ݙٹھیندا پیا، کیڑھے پاسے چلاں؟ یار، توں آپ چلا۔ میں چلیندا ہاں۔ ہاں۔ بس اڳوں توں ٻا کوئی کھݙا مݙا، کوئی کتا، کوئی انسان آندا پیا تے میں تہانوں منزل مقصود تے اپڑا ݙیساں۔ میں آہدا پیا۔ ہاں۔ چلو، میں چلائیں۔ ہاں۔ چلو، میں چلائیں۔ ٻہہ ون٘ڄاں۔ کتھے نے؟ او توں آ۔ ہاں، ہاں، ہݨ ٹھیک ہے۔ ٹھیک۔ اے کݙاں راہ ویندا پیا؟ اڳوں میں ہنج ہنج کراں کی؟ میں ݙسائے سہی بھئی سدھا ویندا پیا یا پٹھا؟ شارٹ ہے، میں تو ساری ڳل ݙسا۔ ہݨ ٹائم میں ݙسائیندا وینا، میں ٹھیک ویندا پیا۔ توں آ۔ واہ بھائی۔ ہاں لالا۔ تے تیں ݙسیا کیوں نہیں؟ ݙسیا کیوں نہیں؟ ہیں؟ خیر ہی آ۔ ݙسیا کیوں نہیں آ؟ اوݙے ٻیٹھے نہیں، پتہ نہیں کݙے آ ون٘ڄن۔ کون ہے؟ تہاݙی منا دی کرنی نہیں پڄدی۔ کون ہے؟ پتہ نہیں کݙوں آ ون٘ڄن۔ بندے۔ یہ کون ہے؟ یار، ٹوپی ݙیو، وڳاڑ ݙتی۔ تے تیں ݙسیا کیوں نہیں؟ کیڑھا؟ یار، میری ٹوپی ݙیو، وڳاڑ ݙتی۔ پہلے اینوں رگڑا آ ڳیا، ہسپتال گھن ون٘ڄاں۔ ڳاں گھن ݙیواں؟ ہاں، ہسپتال۔ اچھا، ہسپتال رگڑا آ ڳیا؟ من تاں نظر شے کر۔ چل ٹر، میں تاں ڈاکٹر دا۔ سائیکل۔ ہاں، سائیکل تے پیرا کوئی نہیں چاہنا۔ اڳوں ٹر توں۔ ہسپتال آیا؟ ہسپتال نیڑے آ ڳیا۔ بوہا کھڑکا ویکھاں کوئی نظر آئے۔ السلام علیکم ڈاکٹر صاحب۔ کیا حال ہے جی؟ ٹھیک، ٹھیک۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بندے دی چوڑی چاڑھنی۔ چاڑھ ݙینا۔ اتنے جی۔ ہاں، ہاں۔ اے تو ٹھیک ہے۔ بات کیڑھے؟ ہاں بھائی، ایدی چاڑھ۔ اتھے ٻا۔ ایدی تاں ہر شے چاڑھنی پا، ہر شے ہلی ویندی، ہک چھوڑی توں آہدا۔ اینوں ٻا، اندے نہ تھائیں ٻا۔ اندے تے لاوݨا پوسی۔ اندے تے تھائیں ٻا۔ ٻہہ رات۔ او انا، اتھے ٻہہ رات، ٻہہ رات۔ اتھے ٻہہ، میں تاں یار، اتھے نہیں، توں ساݙی جاہ تے ٻہندا پیا، اتھے مریض نہ، اتھے ٻہہ۔ اتھے ٻہہ۔ اندے لولے منہ سارے آ ویندے نے رہے۔ پچھے ٻہہ، پچھے ٻہہ۔ ڳالھ ہی نہیں۔ ہاں۔ انہاں میݙا ایکسیڈنٹ کیتے۔ انہاں تاں نہیں ہے جیڑھے موٹر سائیکل لڳے۔ لڳے نے، ایہے نہیں۔ انہاں تے تاں میں ہور بہتر گھن آ سڳدا۔ اس مولوی دی کوئی انگل مرو۔ ایدی پورا اے تھڑکا سکدا۔ کتھے ودے نا شکنجے۔ ہاں، ایدی چھوڑی چاڑھنی۔ چھوڑی چاڑھنی۔ چڑھدی پئی، چڑھدی پئی۔ اے کیڑھا مریض ہے، ڈانڈ کتے نا؟ ڈاکٹر۔ ہاں، تے کوئی نہیں مروڑی، چپ کر پو۔ ہاں۔ صاحب، اے ڈانڈ بہوں پیسی۔ لیکن دھوتی ݙے نا، ہݨ نہ پیسی، ہاں، ہݨ پاوے۔ تنیس موچ تنیس۔ اے سپیکر دی تے تہاݙے محلے چ لوڑ کونا ہوسی۔ کپڑا ہی ہے تے واتی ڈانڈے دی آندی پئی۔ صاحب۔ ݙے نا سہی یار، علاج کرو۔ توں ونڄ چڑھے۔ ایندی تاں ٹھیک تھی ڳئی، میں ݙوجھے سݙاں۔ ایندی تاں ہݨ اپݨا بدلہ پورا کر کے ݙئی تے ݙوجھے کہیں طریقے۔ نہ، میں ولیٹ نہیں، قابو کرے، ونڄݨ نہ ݙیویں۔ اتھرا ٻہوں ہی آ۔ ایہو نا۔ اینوں اٹھا۔ نہیں کہنا۔ انھا تاں نہیں اٹھی سڳدا۔ ایندی نظر ٹھیک ہو ویسی، ایندی نظر دا علاج کرے نا، اور گھن آ۔ اڄ تساں صحیح بندے دے اڳوں چڑھے ہو۔ اڄ توں ٹھیک تھی ویسی، اے ٹھیک تھی ویسی۔ اینوں اتھے لٹا ݙے۔ لیٹ ونڄ نا۔ او انج نہیں او۔ سدھا تھی جا۔ اٹھی کے وا، اٹھی کے، لیٹ نہیں۔ تیری اکھیاں خراب ہیں، تیری لت ٹھیک ہے۔ اے بندہ آہدا وزیر اعظم دی کرسی لبھ ڳئی۔ اے ہݨ ٹھیک تھی ویسی، ٹینشن نہ گھنو۔ ایسا قطرہ ساݙے کول، اے ٹھیک تھی ویسی۔ ٹھیک ہے۔ اے کیا ہے؟ اے کیڑھی عینک میں لائی ودے ہے؟ اے لائی ودے ہے، بھائی، اے اڳوں ساری ہے، شیشے دے اڳوں۔ اے عینک۔ اے ݙنڈا ہی تینوں پئی۔ اے تاں ٹھیک ہے۔ او اے نہ کرے، کون نہیں؟ اے نہ ٹھیک ہے۔ پر نپے ایوب، نپے۔ نپے۔ اے نہیں ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے کوئی عینک لاوے نہیں ساری زندگی دی۔ اے ودھر آوے نہیں۔